جو اسان وتئون تنهنجي ڪري ڌاڙيلن سان دشمنيون کڻندا ها. اڙي تون ماٺ ڪر ميرل، پهريان هن جي پوري ڳالهه ته ٻڌ. جي ابا جمعدار، ڪهڙي مدد توکي کپي ٻڌاء. مان ته چوانء ٿو حڪم ڪر، هر مدد لاء مان تيار آهيان، مالي هجي جاني هجي، سر به ڏيندم تنهنجي ڪري. ڳوٺ جو چڱو مڙس اسان جو فرض آ. وڏي وڏي مهرباني رئيس وڏي مهرباني پر پر. پر پر ڇا؟ ڳالهه ڪري جان ڇڏاء ها. رئيس اصل ۾ ڳالهه اها آهي ته مون کي ميرلو کپي. مون کي شڪ آ ته ڪاٿي ميرلو ڌاڙيلن سان مليل نه هجي. خدا جي ڪا مار پوندئي جمعدار. اڙي چڱائي ڇٽي الٽو فلم منهنجي ڳچيء ۾. واهه.